Hallo, liebe Schüler und Schülerinnen, wie geht's? Hier ist Frau Umama. Grade 4 الأبطال أخباركو إيه؟ يا رب تكونوا بخير وفي أحسن حال. Seid ihr bereit? Bitte bring das Buch, Büchlein und vergiss nie dein Heft. قاعدين نبدأ؟ تمام. Heute lernen wir die Farben, Adjektive, die bestimmte und unbestimmte Artikel und die Negation. Aber zuerst machen wir schnelle Wiederholung. نعمل Wiederholung سريعة اللي تعلمنا المرة اللي فاتت. Was ist das? Das Buch. Was ist das? Das Lineal. Und wie heißt das auf Deutsch? Die Schere. Und wie heißt das auf Deutsch? Der Spitzer. Und was ist das? Das ist der Radiergummi. Und was ist das? Das Heft. Sehr gut. دلوقتي احنا جاهزين نبدأ في درس النهاردة. أول حاجة دي فارن الألوان. Bitte ich lese und bitte sprech nach. انتو تقولوا ورايا. Rot. Rot. Gelb. Gelb. Rosa. Rosa. Grün. Grün. Schwarz. Schwarz. Blau. Blau. Orange. Orange. Weiß. Weiß. Lila, lila, braun, braun, grau, grau. Ja, genau. طيب دلوقتي لو في حد مش عارف معنى لون من الألوان، اللون بتاعه واضح. Rot, أحمر, gelb, أصفر, رودة, وردي. Grün, أخضر, schwarz, أسود, blau, أزرق. Orange, برتقالي, weiß, أبيض, ليلة, موف, braun, بني, grau, gray, أو رمادي. Bitte öffne das Buch, Seite 57. Übung 4. Farben in der Schultasche. Fragt und vergleicht. الألوان الموجودة عندي في الشنطة بتاعة المدرسة. كل واحد فينا المفروض يطلع الأدوات بتاعته ونسأل بعض. كل واحد يسأل التاني عن الأدوات بتاعته ألوانها إيه. فإحنا دلوقتي هنعمله مع بعض بس بطريقة تخيلية شوية. Mein Lineal ist weiß. أنا هقول Mein Lineal ist weiß وأسألك Wie ist dein Lineal? Und du sagst, mein Lineal ist rosa. Hier, ich frage, mein, ich sage, mein Bleistift ist blau. Bei denen als Alec, wie ist dein Bleistift? Mafrutuol, mein Bleistift ist schwarz. Okay? طيب تعالوا نكملها مع بعض نشوف هنحلها ازاي. المفروض ترد تقول ايه؟ ماين بلايشتفت ماين ولا ماينه؟ ماين بلايشتفت است شفاعت. اوكي انزو فايتا. انا هسأل ونجاوب بنفس الاسلوب نفس طريقة الديالوج. Mein Spitzer ist grün. Wie ist dein Spitzer? ترد تقول يا mein Spitzer ist rot. مش سامعة كويس ممكن بعد اذنك تعلي صوتك شوية. يلا يا بنوتة يا جميلة. Mein Spitzer ist
ما شاء الله. Und auch mein Pinsel ist lila. Wie ist dein Pinsel? Mein Pinsel ist gelb. Sehr gut. Also, خلصنا كده الألوان. ندخل على الأديكتيف. Okay? Also, klein und groß. Klein يعني صغير. Groß يعني كبير. Dünn, رفيع. Dick, سمين أو تخين. Kurz, قصير. Lang, طويل. Leicht, خفيف. Schwer, ثقيل. Rund, دائري. Eckig, مربع. أو الحاجات اللي بيكون ليها زوايا. Bitte, ich lese. Und du sprich nach. Into تقول ورايا. Klein. Klein. Groß. Groß. Dünn. Dünn. Dick. Dick. Kurz. Kurz. Lang. Lang. Leicht. Leicht, schwer, schwer, rund, rund, eckig, eckig. جاهزين نلعب مع بعض لعبة على الصفات؟ كل صفة من دول والتانية اللي جنبها عكسها. Das Gegenteil. يعني klein الجيجنتايل بتاعته groß. Dünn الجيجنتايل بتاعه ديك. كورتس الجيجنتايل لانج. يلا قولوا معايا. لايشت الجيجنتايل شفير. روند الجيجنتايل اكيش. والعكس يعني لما اقولك اكيش يبقى الجيجنتايل بتاعتها روند شفير لايشت لانج كورتس ديك دون جوس كلاين. هنلعب الاول بطيء وبعدين هسرع اللعب. لازم تركزوا عشان محدش يتلخبط. كلاين groß, dünn. وللعكس الجيجنتايل dick. dick, kurz, lang, rund, eckig, schwer, kurz. في ناس اتلخبطت. كورتس جروس شنل شنل ديك دن لانج شوير لايشت كلاين ديك لانج. اوكي زير جود. تمام. also هنكمل مع دي possessive article. احنا طبعا عارفينها بس بنراجع عليها علشان في Übung جاي هنحل فيه مش عايزين ننسى خالص ولا نتلخبط. singular der ودي وداس. طيب لو في حاجة الارتيكل بتاعتها der وانا عايزة اقول ان هي بتاعتي الحاجة دي بتاعتي هقولها mine. لو الارتيكل بتاعتها دي هتبقى mine. لو الارتيكل بتاعتها داس هتبقى ماين. يعني ايه؟ يعني اقول مثلا ماين شبيتزا الارتيكل بتاعتها دي ماين شبيتزا. ينفع اقول ماين شبيتزا؟ اكيد لا. لما اقول ماين بروت دوزة ما ينفعش اقول ماين بروت دوزة عشان الارتيكل بتاعتها دي. und auch das buch مثلا das ist mein buch. طيب ما عدو اللي هي حاجتك انت البوسيسيف ارتكل او البوسيسيف برونوم يرجع عليك انت. دو هتبقى داين شبيتزا داينه بروت دوزة وده داين بوخ. طيب والبلورال البلورال الارتكل بتاعتها دي هتبقى برضو ماينه وحاجتك انت هتبقى
Deine. Sehr gut. Bilden wir Sätze hier. Ich هحط مكانها mein وابص على الارتكل بتاعت الكلمة اللي بعديها. جاي عندي der. يبقى mein من غير ال a تبقى mein Bleistift. Sehr gut. Du هتبقى dein. Dein oder deine Schultasche. Deine ليه؟ عشان الارتكل دي. طيب ich هنا يبقى اقول البوسيسيف هتبقى mein والارتكل das يبقى مش هحط ال a هتبقى mein lineal. Und hier du البوسيسيف هيبقى dein هتبقى deine oder dein Hefte. Hefte ديت بلورال والارتكل بتاعتها دي تبقى meine او deine Hefte. ما شاء الله. Sehr gut. خلصنا ال possessive article. ندخل على البستمتن و unbestimmten article. Der في البستم بستمت article. كل دول بستمت article و دول ال unbestimmt article بتاعتها. Der ein. Das ein. Die eine. Die plural. Nichts. أو null. ما فيش حاجة. Bitte. هقول وتقول ورايا. Der ein. Das ein. Die eine. Die plural. حط إيدك على بقك بسرعة. مش هنقول حاجة. Nochmal. Der ein. Das ein. Die eine. Die plural. Sehr gut. في حاجة عندي احنا عارفينها كويس جدا جدا برضو هراجع عليها اللي هي النيجاتيون. دي نيجاتيون اللي هو كاين. ديا كاين. داس كاين. دي كاين. دي بلوغال كاين. ايه ده هي دي بلوغال بتاخد حاجة هنا؟ هنا هتاخد في النيجاتيون. هتاخد كاين. يلا نقول مع بعض. ديا كاين. داس كاين. Die keine, die Plural keine. Der kein, das kein, die keine, die Plural keine. Sehr gut. علشان زي ما احنا متعودين اي كلمة ناخدها اي حاجة بنتعلمها ندخلها على طول في جملة علشان ما ننساهاش. Das ist kein Kuli. Das ist kein Kuli. أنا قلت لي كاين عشان كولي الارتيكل بتاعته مظبوط. Der. Das ist der Kuli. لا هو مش كولي. هقول das ist kein Kuli. Das ist ein Bleistift. ليه قلت ein؟ علشان Bleistift الارتيكل بتاعته der. Sehr gut. Das ist kein Spitzer. Kein Spitzer oder keine. لا كاين. ليه عشان سبيتزا الارتيكل بتاعتها der. وداس ist ein Radiergummi. Radiergummi الارتيكل بتاعتها das ولا der؟ das ولا der. برافو ما شاء الله. ein Radiergummi حط لها ein ال unbestimmt بتاعتها. طيب der Füller هقول das ist kein oder keine Füller. das ist kein Füller. هو الحبر القلم الحبر. وده بونشتفت انا عايز اقول ان دوت مش قلم. ده مش قلم حبر ده قلم الوان. Das ist kein Füller. Das ist ein Bleistift. Und hier. Das ist keine Brotdose. Das ist eine Trinkflasche. Trinkflasche. Sehr gut. Jetzt machen wir Schluss und unsere Hausaufgabe. Unsere Hausaufgabe im Büchlein, Seite 41, 43, 51, 52 und 53. Bis zum nächsten Mal. Tschüss. Sacro Quays.